السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل پاکستان آفیشل۔ تے دوستو، امید ہے ساݙے دوست سارے ٹھیک ٹھاک ہوسن۔ تے اساں جیڑھا تاں اڄ اے کم شروع کیتی کھڑوں، کم کریندے کھڑوں جیڑھی تاں اتھاں پہلے راہیاں سے گجراں۔ تاں دوستیں کوں اساں ݙسوں، پہلے اتھاں راہیاں سے گجراں، ہݨ جیڑھا تاں گجراں سارے نہ چاہندے، صرف اے ساوا گھاہ تساں ݙیہدے پیو۔ تے اے گھاہ تھی ڳیا ہا۔ تے ول جیڑھا اساں ہݨ اے پٹیندے پیوں، کھیلے جیڑھے نا بھنیندے پیوں، ہݨ اساں رہیسوں اتھاں وصل۔ اے جیڑھی دھرتی پکی تھی پئی ہے، تے اساں ہݨ جیڑھا تاں اینکوں ساجی بھن تروڑ کریں تے کولی کر چھڑیندے پیوں۔ تے ولا اے گھاہ باہ سجا جیڑھا نا ختم کرسوں، میل کریں تے گم تھی ویسے انشاءاللہ تعالیٰ۔ تے ولا اساں اینکوں جیڑھا نا کوڈر نال ولا نویں بݨا گھنسوں۔ تے ول جیڑھا تاں اساں اینکوں جیڑھا نا تے وصل دی راہی کر ݙیسوں۔ اے فی الحال اساں ایویں کریندے پئے جیویں واٹر دے نا واہی دے پاسے گھڑیندن، تے ولا ہیں جیڑھا نا اساں کھیلے دے ٻئی پاسے گھڑ چھوڑیندے پیوں۔ تے پچھے جیڑھا نا ولا ایکوں توں بھن کریں تے صفائی کرسوں۔ تے ول جیڑھا نا ایندے بھریسوں کھیلے۔ اے کھیلا مکمل تھی ڳیا ساݙا ہݨ۔ تے ول اساں جیڑھا تاں ݙوجھے دے ݙیندے پیوں۔ اتنی سردی ہے، ساکوں جیڑھا نا ہݨ گرمی تھیندی کھڑی ہے۔ تے اساں جیڑھا تاں ٻیڑیاں ٻیڑیاں بالکل کھول چھڑے سے ہݨ۔ یار، کجھ کجھ جیڑھے بندے آکھدے پئے ہن تاں اے جیڑھا نا ہتھیں نال کیوں ودے، کوڈے نال کتریندا ودے۔ تاکہ یار جیڑھا نا ٹریکٹر دا رستہ کوئی نہیں، تے اساں جیڑھا نا تے ولا کوڈر چا گھدی اسے۔ ٻیا ݙوجھا اے جیندا جیڑھا ٹریکٹر سارے تو کمند دا لوڈ چیندا ودے اتھاں۔ تے ٹریکٹر بھی ہے پیا اپݨا بالکل۔ تے اساں جیڑھا نا ہݨ ٹریکٹر دی جگہ کوئی نہیں، جیڑھے کنوں اے زمین جیڑھی نا ادھ وچ ہئی۔ تے جا کوئی اساں کوڈے نال کم کریندے کھڑوں اپݨا۔ کوئی اپݨے ہتھ بھی ہلاؤں نہ کجھ۔ جیڑھے جیڑھے دوست سائیں کوں ویڈیو چنڳے لڳدے پن، او سبسکرائب بھی کر گھنسے تے لائک بھی کر گھنسے۔ جیڑھے سبسکرائب کیتی ودن، تہاݙا شکریہ ہوسے بالکل۔